السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ وياكم سيف، ورجعت لكم بفيديو جديد بالقناة. ادري صاير لي هواي ساحب، بس تعرفون التزامات عندي وهيك اشياء. واليوم فيديو تعويض عن كل اللي راح. الفيديو بعنوان منطق الانمي الغبي. ناروتو Uzumaki. 呪術高専進撃の巨人。 يعني مثلا عندك انمي جوجيتسو كايسن، ابطال شنو سيف؟ ابطال شنو؟ ابطال حلقة 1 6 ابطال، حلقة 17 ماتوا الست. شلون؟ وين؟ ليش؟ ما حد قال شيء. انا شفت الحلقة مرتين، رجعت سويت zoom، فتحت الترجمة اليابانية بعدين الصينية، ماكو فايدة، ماتوا. وإذا نحكي عن ناروتو، يابا شنو هذا المنطق؟ ناروتو عنده كيوبي داخل جسمه ينفجر كل ما يعطس، بس من يحارب ينقعد الله أكبر، يقعد ينكتل مدة ساعتين كاملة وتجلسه ساسكي ما يسمعك، ما يحبك، يمكن حتى مسوي block عليك. روح اركض ورا مستقبلك، مو ورا ساسكي، احسن لك والله، نصيحة يعني هاي. 南の島はあったけパイナップルプル頭ポカポカアホばか。北の島は寒いこいこいこい頭ブルブルアホばか。 وبون بيس مع احترامي لزورو وروجر وكايدو. أنا آسف على هذا الكلام، ولكن منطق ون بيس شنو؟ وين؟ منطق ون بيس، منطق الله أكبر. لوفي بكل معركة ياكل ساعتين، بعدين يتذكر صديقه قال له أنا أثق بك، الله أكبر، يقوم يقتلك gear four style gorilla spicy mode، ما أدري جاي يحكي، ويدق العدو بكلمة واحدة بازوكا. ليش؟ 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 ليش ما استخدمته من الأول؟ ليش؟ ضيعت علينا 33 حلقة نسمع فيك تصيح شبيك من البداية، شبيك من أما أتاك أون تايتن ما أقول إلا إنا لله وإنا إليه راجعون. كل ما نحب شخصية تموت. إيروين راح، ساشا راحت. المشكلة إيرين كان طيب، صار فلسفة، صار شرير، صار الله أعلم. مرة تلاقيه يخطب، مرة يطير، مرة يتحول. أنا ما أدري إذا هذا الأنمي ولا كورس فكر وجودي، وهذا المفروض ما موجود بالمنطق، لأن هذا مو منطق غبي، هذا هو منطق الحرب. أي شخصية لا تتوقع أنها تكمل وجود وياك، أي شخصية ممكن بأي لحظة تموت، هذا هو منطق الحرب. وإذا تقول أنه إيرين شرير فأنت غبي، غبي جدا، لأنه من يمتى اللي يدافع عن شعبه وأصدقائه وأهله هذا شرير. サーシャ。Tu cuerpo juntito al mío, porque mi alma ya tiene tiempo sintiendo frío si tú lo quieres. قاتل الشياطين. يا عزيزي تانجيرو، عائلتك ماتت، اختك شيطانة، ليش كل شغلة تقولها اني اسف؟ ليش قاعد تقتل شيطان عمره 1200 سنة وتقول له سامحني لان قطعت راسك؟ احسنت، يعني درينا اخلاق، وهاي اخلاقك ويا شيطان، اخلاقك ويا شيء. اكو مطي يصير مؤدب ويا شيطان؟ يعني جاي تتاسف لواحد الحلقة الموسم كله يضحك عليك انت تتاسف له؟ هذا قتال مو مهرجان حب وسلام. 张牙舞爪健身操，祝您健康步步高，撸的。グリモワールが来ないんすけど。 بلاك كلوفر اسطى يا حبيبي، صوتك يفجر سماعة اذني كل ما اطب اتابع حلقة. ايش بيك؟ كل ما يدخل قتال صح انا ما عندي مانع. هاي اذا ما عندك مانع يطفر ويرفس التنين ويقص الجبل من النص ويفجر الدنيا، وهذا شنو؟ بدون مانع. اذا اعطوك مانع ايش راح تسوي؟ تفجر الكون وتعتذر بعدين؟ ايش راح تسوي مثلا؟ 山手線ゲーム。 وبانميات ثانية البطل عنده قوة خارقة بس يقول ما يريد يستخدمها. ليش؟ لأن وعد أمه. وعدت أمك؟ وعدت أمك يا حبيب أمك؟ لا هاي تشوف، وعدت أمك؟ الناس قاعدة تموت، أنت وعدت أمك؟ أمك لو تشوف الوضع كان قالت لك استخدمها ابن الكلب، استخدمها لا تجيني ابن.